السلام علیکم my YouTube family, شما چونے جوڑ وشے؟ من صبا بلوچ۔ ہمے مرچی من وتی کچن ءِ توکا یعنی بنائینگا من اچار ءِ چٹنی جو بلوچی اسٹائل ءَ بنائینا، ہاپو والا یعنی گاجرا زیراں ایشی چٹنی بنائینا۔ یعنی ہمے حسابا مرچی من چٹنی بنگا، سردی ءِ موسم ءَ باز زبردست ہے، یعنی مردم ورگی چیزی بنی، سائیڈا گون بھی بگو باز شر بنی۔ یعنی ہاپو والا چٹنی من بنائینگا، چی طریقہ من شمارا سوج دیاں۔ من زرتا 2 کلو گجر زرتا، ایشی واسطہ زرتا رائی، آدھا پاؤ رائی ہیں، یعنی پیسا ہوا رائی ہیں، ثابت رائی استے ایشاں۔ اے وڑا ہما پیستگاں۔ ایشی واسطہ مارا لوٹی 2 چمچی کٹی ہوئی مرچ، واد ہبدے ذائقہ، یعنی شما وتی حسابا واد مان کنتے، اور ہلدی 2 چمچی ما ہلدار زرتا، اور اے جو استے تما، یک تمے ما زرتا، اور ایشی واسطہ ما زرتا یک گٹریشی، یعنی اسٹائل، یعنی ما چاپرے زرتا، چاپر بھی گوشے، کٹر بھی گوشتے، یعنی فنگر آلو ہے گی، اسٹائل سے ایشی سرا من زینا ایشانی براں، اور ایشی واسطہ ما استے سرو استے، ما بلوچ رائی گوشنے، اردو توکا ایشرا سرو گوشاں۔ جب ما دکانا روی، دکانا بگو رائی، رائی، یعنی مردک وت داں۔ اے من زرتگاں گجر یک بری ایشاں، گجر نی من، یعنی گجرا ما ادا پاچگئی، ایشی گجر ما ایشی پاک، کچڑے گجرا بالکل ما کشگئی نی۔ ایشی بعد پدا ما ایشاں زیری شودی گورا مشینا کننی۔ نی ما ششتگاں گاجراں، یعنی 2 2 کپ کنگئی، مزنین 3 کپ کنگئی، ننواں یعنی 2 2 کپ کنگئی۔ او مشین تہا گاجر مان کتا، نی شما مشین تہا یعنی گاجراں کشگئی۔ شمئے مرضی اگر دست سرا کنتے، یعنی ما مشینا کتگاں ایشاں۔ یعنی ہمینچو پتلا کنتے یا موٹا، شمئے سرا ڈیپینڈ کنا، یعنی پتلا کنتے، سائزا مزن کنتے، ما ویسے مشین زرتہ، ای کار مشین تہا جلدی بئی، دستا باز ٹائم لگی نا، مشین تہا یعنی 5 منٹ بھی لگی دمانا۔ ای گاجر ایشاں روا دوائی بس مئے کار شروع ہے، یعنی ایشی بس نی آ روٹین ما شمارا ایشاں براں گڑا پیش داراں۔ تی ما گاجر ایشی انچو ما ڈالتا، انگا ما ڈالگا نا سجینا نا، بس نی کمو بچتا، ایشی بعد نی آ روٹین نی ما شمارا پیش داراں۔ زرتا ما مستک ڈبہ زرتا، یعنی شمئے مرضی ہرچ وڑے بالٹی وغیرہ بزیرتا۔ ما یعنی ریڈی میڈ مستک زرتا، ای ڈبہ سرد کرتے ایر بیتا۔ ما ہمے ڈبہ زرتا، نی ایشی تہا استے ما یعنی گجرا، سجیں گجرا ما مان کن ایشی تہا۔ شمئے مرضی کانچ ڈبہ زیرتا، پلاسٹک ڈبہ زیرتا، ما نی مستک ڈبہ ہی زرتا، من دورو نا، یعنی ما دورو گوشے، آ گوشا مستک نا۔ زیرگے 1 لیٹر آپ مان کنگے۔ یعنی آپ ہمینچو مان بکنے کہ تاکہ ہاستی برزا برواں۔ یعنی آپ برزا بیتی گجر چیرا بباں۔ بس نی ما آپ مان کتاں۔ توم مان کتاں۔ تومن ما مان کو۔ تومن بعد ما نمک واد زرتاں، واد مان کتاں شی تہا۔ وادے بعد دستی کٹی ہوئی مرچ ما زرتاں۔ یعنی شما ہمینچو تیزی ورتاں، یعنی ہمینچو تی حساب مان کنتے نا مسالہ۔ ایشی بعد ما ہلدار مان کتاں۔ کٹی ہوئی مرچ، ہلدار اور واد مان کتے، درمیانی میں شا ملائینگئی اور توم مان کتاں گو ساتھ ساتھ۔ باز مردم یعنی سرکہ شی توکا مان کا، بلے سرکہ نقصان دہی، ما مان نہ کنی۔ سرو وت یعنی سرکہ خارا کا، سرو باز ترپشی، بلوچ سرو گوشاں۔ یعنی اردو تہا ایشا رائی گوشاں، بس ما ایشانی رائی مان کنگئی۔ یعنی دکانا جب شما رویتا ہاں و رائی نہ سمجھانا، اودا بگوشے مارا یعنی سرو بدے، دکان والے بگوش رائی بدے۔ چہ سرو میں بلوچی ورلڈ سرو نہ سمجھا ہاں، ما بلوچ سرو گوشی شنا۔ ایشانی یک پورے روچ ڈکن دپا گرتا، روچ سرا ایر بکنتے، یعنی دومی روچا پدا شان لائن تا، 2 روچا بعد یہ اچار یعنی تیار بیاں۔ یہ باز شرے، دل مریض واسطہ بھی سک شرے، یعنی گجر یعنی باز ترپش بن، دل مریض واسطہ باز شرے یہ چیز۔ درمیانہ یعنی بنتا بس تیار بیتا، شی ڈکنا ہم بند کنی۔ ایشی ءَ را نی تقریباً 2 روچ ءَ، یک روچے پورے روچ سرا ما ایر کنی اور دومی روچ ءَ شے لائنی، یعنی 2 روچ وتی لوگ تہا ایر کنتے، سیمی روچ ءَ یعنی بس تیار بیاں۔ ای جب یعنی گجر جب بالکل نرم بی، بس سمجھتے گجر توکا ویسے بھی وٹامن ڈی مانی، صحت واسطہ ویسے بھی زبردستی۔ اور ایشی توکا پدا ما راہی مان کتا، یعنی راہی ہنگا شترے۔ یعنی انسان جب دل کھٹا میٹھا چیزی لوٹی، کھٹی چیز ہے، یعنی چٹنی، یہ سبزی بنینے، مچھی بنینے، میں بلوچ ویسے ہی چیزا زیادہ ورانا کہ سردی ماہ زیادہ زبردست بنی۔ نی ایشی ڈکنا ہم بند کنے۔ ایشی درمیان کمو دگہ انگا ما ہاپ مان کنے۔ بس اینی ڈکنا ہم ایشی بند کنگا ہاں۔ ایشی ڈکن ما بند کو، ما وتی ویڈیو نی ہمدن چی اینڈ کنگے ہاں۔ اگر شمارا یہ پروگرام منی دوست بیت، لائک، شیئر، سبسکرائب کنے۔ من شمے گوار صبا بلوچ۔ یعنی 1K 40 سبسکرائب بچتا، جلدی جلدی یعنی بکنتا کہ تاکہ من 1K جلدی بپچاں۔ شمے مہربانی، من شمے گوار صبا بلوچ۔ اوکے، اللہ حافظ۔